بسم اللہ الرحمن الرحیم بیاک ٹرکین ددیدہ دے مامالے برار سیارے دار دیجاروٹ انصار مدنیس ونے ان بیاک یوپین چاکوریس جوگ سلام تھینن اسے گلیت پلئی مللار سدٹار اتھلار اسے گام گامور کہ اسے مفیری ہن اسے سوچ سمبچ بیان مشت چاکوری ہن اسے میار سیار ہن اینو اے تربیتی وجہ اسے گام گام جو اتھلار جلی جن کئی شریار بین کئی رسوم و رواجی ہن داد مالس ٹھیٹ جیک تھا بیوکن رینو قوانین اسے اصول اسے رواج اسے پشریگس اے طریقہ اسے کئی چھگر میوہن او میوہ جیک تھے اسپا ایسر چھبوکن انگر اس سٹریگس اور ساتھ ہی کہ شریار ہن پٹھ کے گرک بے دیے کے گرک بے یا ہمسائیگی مجا کہ شریار بیر ایسر گا رواج اسی قوانینی اسے ایسے سختی ساچ عمل تھنس کیسے وجہ اسے گام گام اور چروئی ناسی اسے گام گام اور ظلم بربریت پریشانی دمیجار چٹار انی نیا سے کیا تو اسے مفیری مشوبینس رینو فتو ڈاکسنی چاکوری بینس فتو معصومانی بینس انی بیا کر سوس پاشنت اش فرپوئے بیا کر توم انی مفیری گینی ما آن ان بیا کیو پیگونس یوا سی طرف جو توم طرف جو ہی گٹو مارگینی انینو جوگ سلام تھموس کہ انیس آن کھین دیگے اور آن توم اے اسپا کہ نینو کو چھن اے آن اسوٹ سمرو کے کار تھے وطن تو میں درشبوم ان گامی نمبردار مہر علی دادو بیہن مس دادت انبویتم دادو کمک ظاہرین انے گلیت پلیر ہر دیشر بلکہ اش بلا پوری دنیا تر انے بیاک ٹرکینن کونڈینن تو اینوٹ تس جیک نصیحت تھے ساتھ انے انے گام بارار تس جیک اے پشیگونو پرودونو اے کمک ٹکلی دیا تھے لائی مہربانی بھائی بس خوشی اظہار تھمس پرونی زمانہ کے چگاک میو کھجانت لہذا میں عقل کہن اے مسعود وضاحت تھم انشاءاللہ میں توفیق کھنی ہے لہذا اش میو خوین تھانت بایا کے بارار خوین تھیت تو مثلا بایا کے بارار رکی سوت کہانی تھم تو اسی داد مغلی زمانہ مجا اسی مفیرس گھر بھی نوروز عید بو تو پورے چی مشہ چھال بال جمع بے ان حریب تھنس اے زمانہ کر چلس تماشا بشنس یک نٹے دنس بلکہ نٹے اے یک دنس بود مفیری بے دائی جل تھے شکائی بوئیں نکھلے وہی انبایا کے نٹے دنس اے زمانہ بلکہ تبدیل بھی پھش بھی تن اش بلا موبائل گا ٹی وی گا نی وجہ گی تماشا گا ای چیزی بڑھے گے لیکن بلکہ پھریگا خوشی ہن وہی پرونی رسم و رنگ دیگس تو اش یک دلیا 9 سے 10 اس تمام چون بڑا بوٹ گٹھی بے غریب امیر جمع بے تمام درین میڈیا تھے اجونی چیزیں گوتی اش بڑا مفروض ادے چیزیں گنائش تو اے بے تمام دنیا تی معلومات بھی گے تو پرونی چیزیں اندل یائنس بلکہ اش بڑا نائی چیز اینو اضافہ بھی بلکہ پرونی نٹ میداد مال کو چیزیں کس یاد پرودس اموٹس بلکہ اش بلا میڈیا وجہ گنی دادے چگاگ میدان روتی مالے میدان روتی بلکہ فتوت بوکیے گا سوکال میدان روتی تو انستقال تھے زیادہ بدی موری نتو سی مپیر بزرگ محلی کا گوس کے چگاگ تھیو واقعہ ان کے ہن اسی پرونی مپیری کے ہن اس رسم تورج انجام دینس کیسے مجا جگ گا شک و شباک نش مس ایسے مجا چند چیز کے ہن اضافت ہو جا سٹ ان یاد دہانی تھرم انو بیا کو ہن او واقعہ اسی انو علاقار انو پہاڑی علاقہ بو وجہ گنی آئین ارو ادے بین جے مختلف رئی بے بین شاید خدای نظام تحت پری بے بین تو آئین اکثر دہلی گا بینن کچاک نے دیسوٹے کا دیال پینی سی کچاک نے ایک سم جوانی کا دیال پینس کے اسی آئین یعنی مپیریس بزرگیس آئین اسو کے ایک سم پرونے مپیری کے دہلی ایسے ایگینی وی آئین باقاعدہ حریب تھے اچوشٹنس اچوشٹ ہے آئین والے انو بیا کر ای والے آئین والے گٹی بے نٹرے اور آخری 7 دیزی 15 دیزی اینو کا تھے باقاعدہ
کہ پرون کہ دہلی بینن کہ اس وی آئین وی نیوٹ دم دعا تھنن اچھا ویو کو لفظ میں ہیرنا علیش ویو تھننس تھے اینوٹے تھنس جی آئین ست دے نوٹرے آخری ساتھوا دے جے شک کوشک نینو راٹھی کے ہن پوری بھی جو تو رس ایتھنس جے ایک نیلی چھتی کے ہن ہے یا ایک شکل والا ہے باقاعدہ آئین انو درنو اروٹ داخل بھی یہ شوارن جو الوٹ ایسے در شوارن اروٹ بیا کٹائی رس بھی یہ ایدیشیر مرے ادانے جو او دیان کو ہن او نتیجی جا گے درو گے ایسے او شش کو ہن او ٹر تھے والے آئین ارو والے نٹرس باقاعدہ ادانے چوش بیش انی مپیروٹ بزرگوٹ لیلہن تو انو ایسے پرونو ایک کلچر کا سو کیسے تحت آئین وی باقاعدہ ایسے رسومات بینس جیسا کہ ایسے بزرگ سے آئین رہے ناروز ایتیشک پروگرام بو تو ادان وی مشے کے ہن اس پروگرام تھی تو چاہے اس الگ پروگرام تھے نہیں سیجا دے سوچے کیا ہنیا اخو مجا گٹی بھی وی رینیو کا آئین پروگرام بیس ایزے نے آئین ساتھی ہن بے کی اسے انو کوٹھن انو کوٹ مجا بس شی میٹی تھونا سے شی میٹی تھونا سے اگر ما نا مونٹنس تو نوم ایسے پرون شی میٹی تھنس شیونے کھینے ادے بے کو تن سیزنہ خان ادو شدلوک بو تو انی جاک انو بیاک شیلو ہن تھے کم جگ بنس ایسے وقتر بزرگی اسے کم اسے تو ایجیک تھنا شی میٹر گٹی بنس اے دیش کمک انسیو چونی ہن تنگ آئی ہن آئے گٹی بے آئے تم کے رسوماتی ہن اے اسے بپائی استادی اسے اے ولے باقاعدہ طور مپے رکھ سے نومش ہے تم بزرگی کے ہن اے نوٹ ایک تو یا نوم دیوت اے سن بے آئین خوشی منایا تھے آئینو بجنس جیسا اشے انو کو دیسن کوسٹ بس نسالے دیس تھونس کیسے تقریب منعقد بھی کیسے زلار ادان اسے نجارو کا آلن مہمانی کا آلن صبح کا انجمہ ہنت انو دے جے شک اکیگا ویزے طریقات یعنی پروگرامی کے ہن آئے بینس تو اش بلا دور مجا ادے بلن وزارو انس مجا کمی آلین البتہ اسے بزرگ سے رہو عمر سے بالکل صحیح ہن چونکہ میڈیائی دور آئی ٹی وی دور آئی موبائل دور آئی تو شاید پھت بیا یا انسر اسے نوجوان کے ہن اس بوجھ دلچسپی نہ گنی کیا یا مپیرس توجہ نہ دیسا تو اسے پرونی کے رسوماتی ہن کم بیگن اے پرونے رسوماتی کے ہن ایسر ارو اسے مذہبی عقیدات جیک اثرک نہ پیش تن گئے اثر بک امکانات نش تو اسے رسوماتی کے پرونے کے مش رسوماتی اے بس انجام دو کے واجے اور آئندہ آنے کی سم تقریب کے ہن اے گا بس منعقد تو کے واجے میں مپیروٹ بزرگوٹ جوانوٹ گزارش بھی اسے کو پرون کو کلچر ہن کو بس آئین باقاعدہ نسالے ریسے مجا یرگ چگا تھیس ہن بائی گا چگا بلن باقاعدہ گٹی بے جوانی کے ہن اے شاپ بھی در در یہ شاپ بھی رس ضرور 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 بالکل ضرور تو اسے کو روحان بادمی صاحب کے ایسے خواہشین ایسے مطابق اسے پرونے رسمیں مطابق جیک طریقہ سو شاپی ایسے تھن تو انشاءاللہ مس گزارش تم دو جوانی آن مسائل بھائی ساتھ با جوانی ٹرے ہوئے تو بس تو بھی کے پرونے کے رسم میں ایسے واحد آنوا پرونے کے رسم میں ایسے کمک انوٹ نشاندہی تھے انوٹ نشاندہی تھے انجاروٹ بس پرجرون کے جناب بس اسے پرونے کے رسم اسی کیسے تحت بس بیون اسے اے انجارو کے ہن انوٹ لیلبوت انسر اروگا چند چیز کے ہن اینو خیال شروع بین کیسے مسوجاروٹ گزارش تم کہ تو بز عرصہ اس کے شاپنا بھی بات اموٹنت لیکن اسوٹ یاد ضرور ہن مپیر اکبئی بزرگ اکبئی کیسے اولاد بگنش اوسے شاپ چلی ہن کونے ادو جوان اکبئی کیسے داری بوج برشن تو رسکائی تھے شاپ کے ہن تو اے کے ہن اے چھلی ہن تو لہذا مسائل سانت بین انیو جاروٹ گا مئی گزارش بے انو چیز کو ہن اسے نزاکت کے ہن چکو جا سوسانا شاپی گیا تو صحیح بڑی مہربانی بھائی محلک روسے اسے بادمی را کو ہن ہو اسے مہمان گا ہن اشانو میں پھلے اشان تقریب کو ہن ہو اچھا مہمان ہن لہذا بس انسے نو میں چکی کے ہن شروع انصار مدنی صاحب مونی رجوک بیٹھو شو سونو گا گوشپور پوٹ بیٹھو شو سونو گا گوشپور پوٹ بیٹھو محل مامائی مونی رجوک بیٹھو شو سونو گا گوشپور
Potro betto, sho sono Gagoshpur. Potro betto, Jamila Monero jog betto, sho sono Gagoshpur. Potro betto, sho sono Gagoshpur. Potro betto. O balık enom de. اقتدار monero jog बैठी she soni ga hilal mal बैठी she soni ga hilal mal बैठी Anubaya kohan o sulum khan ra kas ऐसे ही दो मच अनुबया बितोहन तो ऐसे ही पूरी अहमियत तो खैर बेचुन रसूल लनुश May khayalay mutabik anubaya kohan o ko sulum khan rai ke chaga thanan anasu yugo mushut asu ke maperu jo machaga pardunus ऐसे मुताबिक न से बहुत पुराने तारीखी रहिन तो नो बहुत मुशुट असो लेकिन अदान अरु मसुट एक जगह अनथम के जनाब अने के हरी वक्त है के रस्म सही के नसाल जो बात सिलसिला बे कैसे अन बे जिक्र थे यस आन अरु जनाब बादमी साहब टूट अना गुजारिश था मस के जनाब बहुत अदेदा चीज़ ऐसे के इख्तलाफ बेन एक मुतुसा नाराज़गी बेन से चुना मुना मामला तौर तो अने हरी पर वे एजक के नुसा नाराज़गी ऐसे नट दिए तो के एजक खुश ना आसा तो ऐसे उन बेजक था ना ऐसे रुपये दयाक पोयाक शारे तो जेक बश ऐनी हाथ तरफ थे अचूश मजा बाकायदा वो शामिल वे एक रेक ऐसी नाराज़गी एक ख़त्म बेश ऐसे यानी रारो मजा अन मौजूद था बुजुर्गुल लेलिन ओ मनरो नाराज़ अनु तो ऐसे हरे पर वही घटी बे के तो ऐसे ए बश के घरोनी टायर पे जो या मजा मरका जो पुटो थप नट हरी वक्त नटक देनस कैसे मजा हर मनरो को थेस मपेरी बने बुजुर्गी यार बेगे तो शुकई बनी बाकायदा ए टाइम पुराने नूर असई आन देसी फरन थोनस बस एन्यू वर्दी असी बनी जैसे वक्त अनि बूटे प्लास्टिक बूटे न बनस अन कोरी असी कोरी बनस थौटी बनस बनी बाकायदा वही गटी बनत देनस नंबरदार साहब बोदी जूथा मुस थे यूपे मिल्यूक थे तुस समुटे टाइन बया कर मुशोटेगा चूँकि ऐसे दिन फिल बदिहा शेरी पढ़ें खुदाई सलाहियत ने जग से किताबी पढ़े जो कुर्शे थे गा शायरी थुक दुबेन दिन ऐसे एक राग से चुक थे आन को मनुरुक से कंकरो चुखरी वो तुरसे की शायरी थे मोजक जाप ते लब थी के तुरसे की शायरी थे अच्छा एक से नमाज ने पढ़े गुजू चाल मुक दुजे मोशोचो को तुरसे की शायरी थे यूलू न सब का जाफाना कहने अगर से इजाज़त भी मफेरी हन अनसट बस बुयतुन ओए कमक तुम कलाम आन बया कर फल थे ना दादो बेनज़ीर इफामो करते चुप्त वावला थी के बेनज़ीर इफामो करते चुप्त वावला थी के बस मोबाइल आलजू नो माशरा बर्बाद थी के दादो माले रस्म बंद थे हर चैनल आज़ाद थी के इंसान दुनिया से कचाक हाल उर्वलिन होश फिकर न थी गात अगर उर्वलिन गुनाह सवाब इंसान ने लेल न थरे नस मफेरार जकुरु बाल उर्वलिन कैसे हती बिठी जन कैसे डिमी तो कैसे शिशे आखिरी उम्र हो सजदगार उर्वलिन रोज़ा इमास गेबन कचाक एक साली रोज़ा इमास गेबन कचाक एक साली रोज़ा रूथन चप्थ नस्तुवारी शिशोंदे छोरन शक्त सजदगारी अच्छा में बेनन अशबला जवारी थी बिजली खास न दे मोबाइल बंद थरेगे बिजली खास न दे मोबाइल बंद थरेगे नोम मैसेज कोई मतंग थरेगे और सो निश नोमी ने चुक बवानन ने नोम मैसेज कोई मतंग थरेगे खुदा जवारी गाहाजी और हिदायत दूत नुसुब जग जुमाट विकेट बंद थरेगे Asay bir kişur ganitale çimare hane şinge dorte paharu çmayare hane na Asay bir kişur ganitale çimare hane şinge dorte paharu çmayare hane Nikhangare deşe
asayni dade male hane bagarot ejak bode chinale hane Jula. nikhangare deshe asayni dade male hane bagarot ejak bode chinale hane mushine jakse samani bas jangai sanges bata khada the shultun sangi sange mushine jakse samani bas jangai sangen bata khada the shultun sangi sangen asai pahade warup gano sonai sangen asai pahade warup gano sonai sangen gulkus ga tsariku sag nangi sangen asai pahade wadrapthanu sonai sangen gulkus ga tsariku sag nangi sangen belchar do bani ga rakapushi asai ropin nilina jute sanchi chili chijotin belchar do bani ga rakapushi asai ropin nilina jute sanchi chili chijotin wayar gadi na wash ten farpu jipe rotin butu jo khubsurat asai baga rotin بودی جوتا مزمما آن ظاهرین سو بیا کر وی آن اسے دادا مالا بیانس ایزگا ظاهرین انه بیا کر بی ای بس یاد تیگس ای نوٹ مشتی رینو کے الکان ان یاد تیس تو سیوں بے حیون بے رینو ٹوشتو نے اور ای دنیا تی مخیج نوش لیکن ای نو وجہ آل بی ایس بہل تھین تو اش بیا کر بی جگزلی ای اسے دادا مالس آن بی شریار بگینس مشتار بگینس علاقہ جو ٹٹار دور تھینس کیسے وجہ اسے گامو مجامل لارسی اش فربوئے آن نمبر دا صاحب بیہن خدا نس صحت دوت سلامتی دوت اسے ممائے آن بیہن پشی ہیو خوش بین انی پھوٹے تو ان طریقہ اسے گام مرگا انی مفیرو عزت تھے اینو کو کمک ڈونک بئی اینو اسپا مورے کنڈی گیس تو اسے وجود جو بودی بیماری ہے دور بین آن سوس پڑانت بعض بیمارو علاج کی اونسبو کھین اور خدا اگر رسول بہل بین او منورو کوس اسپاو مرگ تین رانن کی اسپاو مرگ صدقہن توم کھیرے پیرے موزی کھیروگنے صرف اسپاو مرگ تھی تو او اسپاو مرگ صدقہن اش بیا کر اسے ندادا مالس کھو اسپا مورک تھی ظاہرین انو اسوکار تھے ایک حیون اکھن انشاءاللہ آنو انی حیونی ہری کھیرے گام اور دشور ہری مس انی سمروک کوشش تم اور ساتھ نے صحیح ہی گٹماری نی جوگا سلام تم اس ان بیا کر وئی اسوٹ عزت دیگت تو اش ناظرین سوس پاشنت انا بیا کر کئی دادا مالس اسپا چگا تھی گے مئی چماٹ گانا بین کی انی گام ارگے انی بیا کرگے انی مشت ہیشی سموٹے سو مشوٹمس سوس گا توم آل اولادوٹ انی مشتی ہیش سمریگت اینوٹ پشریگت تو چھئی گوٹرگا مللار بئی چھئی گامرگا مللار سودٹاروائی اتھلاروائی انی مورے گینی انے فرپوئی انے بیا کے جو اجازت لکھموس نے نائی گام کر رینو بیا کر بئی نے اینو اسپا مورے اٹے سو مشوام آیاک بوسینٹ تو میزبان انصار مدنیت اجازت دا خدا حافظ